بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش شنگ و تالان انت برمش۔ برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شمار جاہ و ہر کجا ات، وش و وشدل و وژنام بات ئے، مجتی دراہ و سلامت بات ئے، دائما شات و گل و گنگلاں بات ئے۔ زند ءِ تہا ہچ وڑیں گم گریٹی مگندات ئے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتنت۔ آمین ثم آمین۔ مروچی مئی ءِ ماہ ءِ 21 تاریخ انت، 2024 ءِ سال انت و مروچیگیں رو، مرچی 22 تاریخ انت۔ مروچی مئی ءِ ماہ ءِ 21 تاریخ انت و مروچیگیں روچ سے شنبہ ئیگ انت۔ جو، مروچی سے شنبہ ءِ روچ انت، مئی ءِ ماہ ءِ 21 تاریخ و ذوالقعدہ ءِ مروچی 13 تاریخ انت، 1445 ہجری انت۔ اے دیوان ءِ پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ ایں و گوانکی موجانی سرا مئے توار ءَ سر کنائینگ ءِ ذمہ واری مروچی یک رندے پدا گون انت مئے تکنیکی کمکار خالد سہیل بلوچ۔ گوں من نگران انجینئر نصرت اللہ بلوچ انت، ہمے داب ءَ سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر ئیگ انت۔ دیوان ءِ تہا گوں شما گپ و تران ہم بیتیں و یک جارے ہم منی دیما ایریں، جارا ہم پرینیں و گوں شما گپ و تران بیتیں و شما ہم گوں من گپ و تران کت کنے۔ مرچی ہم یک رندے پدا من یک سوتے چہ پد اتکگاں، دیوان ءَ ساڑی بوتگاں۔ امید انت کہ شما دلا نہ کنیت، بلے من کاہاں انشاءاللہ کہ جہد منی برجاہ انت کہ من وتی دیوان ءَ گوں شما بکناں۔ و دیوان ءِ دوست داروک، گوش داروک، ریڈیو چالو کتا، ریڈیو ءِ چپ و چاگرد نندوک انت و اے ساعت ءَ مارا دلگوش انت۔ ما کلیں گران قدریں گوشداروکانی گوں دل ءِ جہلانکی ءَ منتواراں کہ وتی قیمتی وہد ءَ چہ وہد کشاں و مارا گوش داراں و مئے ودار ءَ کناں۔ مڑاداراں، شما ہم گوں من دو طریقہاں جڑت کت کنے۔ یکے ما ٹیلیفون نمبر انت، 0852411779 ءِ سرا شما جڑت کت کنے، بزاں تچک ءَ تچک وتی آواز ءَ، وتی توار ءَ، وتی گپاں ریڈیو ءِ شنگکاری ءَ شنگ بنتیں، شنگ و تالان کنائینت کت کنے۔ من ٹیلیفون نمبر 0852411779 ءِ سرا۔ دومی نمبر کہ مئے موبائلی کلوہ ءِ نمبر انت کہ موبائل ءِ سرا شما وتی کلوہاں کہ دیم دیئے، ہما کلوہ ءِ جاگہ ءَ کہ شما روئے، ہما نبشتہ ءِ جاگہ ءَ کہ شما روئے موبائل ءِ، گڑا وتی پیغام، وتی نام، وتی جاگہ ءِ ہواری ءَ آئی ءَ را دیم بدیئے، 03172446760 ءِ سرا۔ دیوان ءِ بندات ءَ کائیں یک جارے ءِ نیمگ ءَ۔ ناجائیں تجاوزات ءِ ہلاس کنگ ءِ ہاترا آگاہی مہم۔ سپریم کورٹ آف پاکستان ءَ وتی یک فیصلہ ءِ ردا 25 اپریل 2024 ءَ وفاقی و صوبائی حکومتاناں ہدایت کتہ کہ تیوگیں شاہدگ و سڑکانی کرا ناجائیں تجاوزات ءَ ہلاس کنگ ءِ ہاترا گامگیج بزوراں۔ مہلوکاناں خاص کر دکاندار، ریڑھی والا و گاڑی و دگہ سواری داروک والہاناں سختی ءِ سرا گوشگ بوتہ کہ راہانی کرا وتی گاڑی، موٹر سائیکل، ریڑھی و دگہ کاروباری ساماناں چہ سڑک و روڈا چہ دور بکناں تانکہ راہ شاہدگ پراہ و شاہگان بہ بنت، بزاں پچ بہ بنت و مردماناں گاڑی کارمرز کنوکاں پہ روگ ءَ آسراتی بہ بی و اے ردا گوں ذمہ داریں محکمہ ءَ مدد و کمک بہ کنیت۔ جار آسر بوت۔ مڑداراں، نوں کائیں چندے دانکانی نیمگا۔ بادشاہے شکار ءَ شت و چہ شہرا کہ ڈن در ات، گڑا گنوکے دیستے کہ کچکے کشے بستگ ات و وت پہ گل و شادہے نشتگ ات۔ وزیر ءَ گوشتے، بیا دمانے گوں اے گنوک ءَ نندیں و دلے وش کنیں۔ وزیر ءَ گوشت کہ چوش مہ بیت، بے ادبی بہ کنت۔ گوشتے، پرواہ نیست۔ شاہ پیسرا شت و گوشتے کہ اے مڑاہداریں مرد، تو شرترے یا تئی کچک؟ گنوک ءَ گوشت، کولیگاں تئی سرے، کولیگاں تئی دپے۔ کچک چہ اے گنوک ءِ ہبراں در نہ انت و بہ سرپیچی نہ کنت و ہمے پیما شاہ و گدا اگاں چہ ہدا ءِ پرماناں در نہ انت، گڑا چہ کچک ءَ شرتر انت، اگاں ناں چہ کچک ءَ گنتر انت۔ مڑاداراں، وہدے کہ مردم ءِ ناخن مزن بنت، گڑا مردم وتی ناکناں چن انت، لنکک ءَ اناں۔ ہمے پیما وہدے کہ رد سرپدی باز بہ بنت، گڑا مردم وتی ہما رد سرپدیاناں دور بہ کن ایت، نئے کہ چہ وتی ہما مردماں چہ دور بہ بئے۔ یک روچے نوشروان گوں وتی شہزانتیں وزیر بوزر جمہر ءَ گپا ات کہ آ سباہاں مہلہ پاد آیگ ءِ بارہ ءَ گپا اتنت۔ گڑا بوزر جمہر ءَ گوشت کہ ہر کس سباہ ءَ سہب ءِ سرا مہلہ پاد بئیتیں، پہ مراد بیتیں۔ نوشروان ءَ نہ منت ءُ گوشتے، چوش نہ انت۔ وت ماں وت دو پہ دوئی ءَ ہمے باروا باوست اش کتگ ات، گپا اتنت، جھوڑگا اتنت۔ نوشروان ءَ وتی چیزے سپاہی پرمان دات، وتی چیزے سپاہیاناں پرمات کہ باندا مہلہ راہ ءَ بوزر جمہر ءَ بگر انت ءُ آئی ءَ را آئی ءِ پشکا بکش انت۔ آ دگہ روچے سہب ءِ سرا بزاں سپاہیاں بوزر جمہر گپت ءُ آئی ءِ پشکا را کشت ءُ ہمے ڈولا پدا اے کسیں نوشروان ءِ گورا آورت۔ گڑا نوشروان ءَ ٹہک دات ءُ کندت ءُ گوشتے، ہاں، تو نہ گوشت کہ ہر کس مہلہ پاد بئیتیں مراداں بیت؟ اے چے؟ اے چے جاور ءُ حالے کہ ترا گون انت؟ بوزر جمہر ءَ گوشت، من راست گوشتگ، من راست گوشتگ کہ مہلہ تر پاد اتک، مہلہ کہ ہر کس کہ پاد کیتیں، گڑا آ چہ منا چے مہلہ تر پاد اتکگ، من بلکیں بے وہد پاد اتکگاں کہ مرچی منی اے حال انت۔ ءُ بوت کت کن کہ مرچی مہلہ تو پاد اتکگے کہ تو وشحال بوتے ءُ من بدحال بوتاں۔ مڑاداراں، مرچی ما گپ جنیں علم ءِ سرا کہ اے علم ءُ زانش پہ انسان ءَ گران بہاتریں ہما چیزے، اور مارا باید انت کہ پہ ما وتی زبان ءِ دیمروی ءِ ہاترا یا پہ وتی راجی زبان ءِ دیمروی ءِ ہاترا ءُ علم ءُ زانش ءَ گیشتر جہد بکنیں ءُ وہد کہ وہد بکشیں ءُ وتی گورا ہما علم ءُ زانش ءَ را گیش بکنیں۔ ما ہر چیز ءِ بارہ ءَ علم بزانیں۔ اگاں ما کشت ءُ کشاری کنیں، ما آئی ءِ بارہ ءَ علم بزانیں۔ اگاں ما گد دوچی کنیں، آئی ءِ بارہ ءَ ما علم بزانیں۔ اگاں ما یک چکے ءَ را تربیت دئیں، آ بارہ ءَ بھی مئے توکا علم المی ءُ اژدری ایں۔ ءُ بغیر علم ءَ ہچ چیز دیمروی نہ کن۔ اگاں ہمے وردن ءُ وراکیں، آئی ءِ بارہ ءَ ترا علم نہ بیتیں، گڑا تئی ہمے وردن ءُ وراک نہ وش بی ءُ آئی ءِ توکا چاشنی ءُ شیرکنی گار بی، آئی ءِ توکا تام ءُ چاشنی گار بیتیں، آئی ءِ توکا سوری کیتیں، آئی ءِ توکا زہری کیتیں ءُ آ خراب جوڑ بیتیں۔ ءُ ہمے دابا اگاں کشاری ءِ بابت ءَ شمارا علم مہ بیتیں، گڑا ہمے کشار تئی نزور بیتیں، ہمے کشار ءَ را تئی ہما کرم گپتیں، ہمے کشار تئی مرتیں، ترا ثمرہ ءَ نہ دنتیں۔ ءُ ہمے دابا گد ءُ پچ ءُ پوشاک ءِ معاملات بہ باں یا کہ زند ءِ تک ءِ کجام پڑے بہ بی، اودا مارا ءُ شمارا علم سکگ المی ءُ اژدری انت۔ مرچی ہمے علم ءِ بارہ ءَ گپ جنیں کہ ما کجام حد ءَ تک علم داریں، کجام حد ءَ تک علم بہ سکیں ءُ چون ءُ چہ وڑ علم مارا سکگی ایں، آئی ءِ واسطہ کجام چیز المی ءُ اژدری انت، گڑا ہما چیزاں مارا شما بگوشت گوں۔ دیوان ءِ بندات ءَ رویں یک پربندے نیمگا، پدا کائیں علم ءُ زانش ءِ سرا گیشتر گپ شما ہم جنیں، ما ہم جنیں۔ ما شما باید انت جہد بکنیں ءُ وتی وہدا ءُ گیشاں چہ گیش وتی گورا علم ءُ زانش مئے کرا ات کت کاں، ما ہما نیمگا برویں۔ گڑا ما آئی ءَ گیشتر کارمرز بکنیں، بزاں وتی راج ءَ بوانینیں ءُ چہ تہاری ءَ در بکنیں، پرچیا کہ ہرچ راجے چہ علم ءُ زانگ ءَ زبہر بہ بیتیں، آئی ءِ پکر ءُ آئی ءِ جند دگرے غلام بیتیں۔ ماموں رشید سکیں علم دوستیں حاکمے ات۔ آئی ءَ چہ درباریاں، آئی ءِ دربار چہ علم ءُ زانتکاراں چہ پر ات۔ چہ سلطنت ءِ کارداراں، ہما سلطنت ءِ کاراں چہ رند آئی ءِ گیشتریں وہد علمی محفلانی تہا گوست۔ ابراہیم بن مہدی میڑہ ءُ مجلسانی انتظام کنوک ءُ سماگیر ات۔ پمے ہاترا آئی ءَ اے وڑیں ہرچ مجلس ءُ میڑہانی بند ءُ بوج کتگ ات، بلے ایشانی تہا آئی ءَ ہچبر بہر نہ زرت۔ پمے ہاترا مامو ءَ وہدے وہد ءِ سرا کہ کند ات، گڑا ابراہیم ءَ گوشت کہ علم روشنائی انت ءُ چہ علم ءَ بچے۔ گڑا ابراہیم ءَ پسو دات کہ من روشنائی ءِ تہا گرد ءُ تر ءِ بدل ءَ یک جاگہے ءَ نندگ ءَ شرتر زانیں۔ آئی ءَ را شرتر سرپد بیں۔ یک روچے مامو رشید ءِ ہما دیوان ءَ بازیں عالم نندوک اتنت ءُ علمی گپ ءُ باوست بوگ ءَ ات، بحث ءُ تران بوگ ءَ ات۔ گڑا ہمے دمان ءَ ابراہیم ءِ سر بلکن ہما جاگہ ءَ کپت ءُ آ شت ہمودا۔ گڑا مامو پہ آئی ءَ مسکرائی ءُ مشکرائی ءُ مزاک ءَ گوشتے کہ ناکو، اے کلانی، اے درستانی ہبراں تو اشکنگ ءَ ئے، ایشانی بابت ءَ تئی چی خیال انت؟ گڑا ابراہیم ءَ جواب گردینت ءُ جواب ترینت کہ چہ جک ءُ گپاں چے نپ؟ دومی، من نوں پیر اوں، پہ من اے ہبرانی زمانگ گوستہ، بزاں نوں من علم نہ سکیں۔ گڑا مامو رشید ءِ دربار ءَ ساڑی ئیں یک عالمے ءَ گوشت کہ اگاں مردم بلوٹی تہ اے عمر ءَ ہم آ علم حاصل کت کنت۔ ابراہیم زہر گپت ءُ جوابے دات کہ نوں اے پیرانسری ءَ تئی سر ءِ ہوش گشتہ، تئی سر ءِ ہوش شتہ۔ زانئے پیر، تو نہ زانئے کہ پیریں توتی ہم ونت کت کنتیں، پیریں کپوت رامگ نہ بیتیں۔ گڑا مامو رشید ءَ جواب دات کہ مردم وتی عمر ءِ آخری بہر ءَ ہم ونت کت کنتیں، علم حاصل کت کنتیں۔ اللہ ءِ سوگند انت کہ علم ءِ واہگدار مرگ ءَ چہ جاہلی ئیں زند ءَ گہتر انت۔ گڑا ابراہیم ءَ گوشت کہ ہبر تئی راست انت۔ اگاں من چہ مروچی ءَ وانگ ءَ بنا بکنیں، من ءَ چنکس وہد پکار بیتیں؟ گڑا مامو رشید ءَ جواب دات کہ تاں کہ تو زندگ ئے، علم تاں قبر ءَ حاصل کنگ بیتیں۔ نوں ما بچاریں کہ علم یک بلاہیں چیزے اور ما علم ءَ چہ بلکنا وشنود بوت کت کنیں۔ ہمے علم اگر مہ بیتیں، گڑا ما بے علمی ءَ گڑا نزانتکار ءُ جاہل گوشگ بیں ءُ ما ہر چیز ءِ توکا علم بداریں، وتی ہما کہ ما ہمک روچی زندمان ءِ توکا ضرورتانی پڑا ما علم بداریں، وتی کارگس ءُ کارجاہ ءِ بابت ءَ علم بزانیں، وتی لوگ ءِ بابت ءَ علم بزانیں، وتی چکانی بابت ءَ علم بزانیں، آہانی ترغیب، آہانی ہمراہ کنگ، آہانی گوما گپ ءُ تران کنگ، آہانا گپے سکارینگ، آہانی چہ یک ماحولے کریئیٹ کنگ، بلکنا ادب چہ نسب ءَ چہ ہم برزتریں۔ ءُ ما باید اشیں کہ ادب بالاہ نسب ءِ گپ کہ جنگ بوتا، گڑا ما جہد بکنیں کہ وتی چکاناں ادب ءِ تعلیم ءَ بدییں ءُ علم ءِ تعلیم ءَ، بلکنا ادب ءِ علم ءَ بدییں ءُ آہاناں کہ استیں ادب بہ سکارینیں، آہاناں نندگ، پادآہگ، گپ ءِ طرز ءُ طریقہ ءُ گوں مردمانی گوما، ہما، بزاں آہانی کر ءَ روگ، گوراہاں چون ملاقات باں، گوراہاں چون نند ءُ نیاد کناں ءُ آہانی گوما کجام وڑیں سلوک کناں، اے درستیں چیزاں ما بایدیں وتی چکاناں، وتی کستریناناں بہ سکارینیں۔ اے مئے گوں شمئے ذمہ واری انت ءُ مروچی ما ہمے علم ءُ زانت ءِ بارہ ءَ شمارا چہ ہم سرپدی زوریں کہ شما مارا چونیں چونیں سرپدی دیئے کہ علم ءِ جند چی ئے؟ علم گوشاں زانگ ءَ را، علم گوشاں زانت ءَ را، ءُ زانت ہما زانت کہ ہما شریں تچکیں مادنیں راہیں، ہمائی ءَ را سکگ، ہما کہ راہبند انت ترا چہ نقصان ءَ چہ رکینیت، ترا چہ نقصان ءَ رکینیت ءُ ترا نپ ءُ پائدگ ءِ نیمگ ءَ بارتیں، آئی ءَ را ما گوشاں علم، آئی ءَ را ما گوشیں زانت۔ 08524117779 ءِ سرا شما گوں من جڑت کت کنے۔ ٹیلیفون ءَ ٹلنگ ءَ گجت، بلے پدا سست شت۔ گڑا تنا وہد ءَ تک رویں یک پربندے نیمگ ءَ، اگاں ٹیلیفون کہ لگتیں، گڑا شمئے ٹیلیفون ہوار کنگ بنتیں۔ مڑاداریں گوشداروکاں، ما وتی گلیں گوشداروکاں بگوشیں کہ مروچی ذوالقاعدہ کہ منی دیما ایر انت، 13 ذوالقاعدہ شو بوگا انت، بلے مارا شمع مسکین گوشیں کہ مروچی 12 انت، نزاناں کہ 12 انت یا کہ 13 انت، بلے منی دیما نبشتہ انت 13، و مروچی روچ، بلکنا زکیں روچا 12 بوتا، و مروچی منی کرا 13 گندگ بوگا انت۔ و زکیں روچ کہ استیں 12 بوتا و مروچی 13 گندگ بوگا انت۔ 21 مئی کہ مروچی تاریخ انت، گوں ما ٹیلیفون جڑتا ہواری کنیں، چارن کہ چک کجا چی۔ جی السلام علیکم حیدر جان۔ شکر الحمدللہ۔ مرچی ما علم بابت گپ جنگا ایں، تو من اے ہم حالا بدے کہ ریڈیو توار شمے گورا چون ایں؟ جی، جی، جی۔ جی، تئی مرچی ٹیلیفون گوں تو ہمراہداری کنگا نہ ایں، منی ہیالاں کاردامیانی مسئلہ پیداکیں، جیڑہ پیداکیں، گڑا جہد بکن، پدا مارا گوانک بکن، او پدا مئے گوما ہمراہداری بکن، پرچہ کہ شمئے آواز کہ نیتیں، گڑا آواز کہ گٹ و مگٹ بی، گڑا گپ نہ بیتیں۔ آگے گوما جوڑگے حیدر جان لک ہزار وار منتواراں۔ جہد بکن یک نیٹورکیں جاگہے یا بوشتے، ہما جاگہ کہ کاردامی استیں، ہما جاگہ کہ کاردامگ استیں، گڑا ہمودا اوشتے شمئے آواز سلہی ءَ کیتیں۔ برے برے برحال اے مسئلہ استیں، جیڑہ استیں، نیٹورکانی یا کاردامیانی ایشو یا خرابی جیڑہ اے استیں۔ گوشداریں اے پربندا۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگا ایں۔ مڑاہداراں شما ہم گوں ما جڑت کت کنے 0852411779 ءِ سرا۔ او کوریجنڈم کنے، تصحیح کنے، او ہما ڈیٹ کہ ما گوشتگا ذوالقعدہ، ما گوشتگت کہ 13، گڑا منی اے کرا کہ صحبانی سرا منا اسلامک ہما پوائنٹ ءَ چہ مفتی صاحب کہ میسج دیم the, ما ہمیشی ءَ دیما کنن و ڈیٹا گوشاں، بلے آئی ءِ توکا 13 نبشتہ انت، ما ایشی ءَ را کوریجنڈم کنیں، ایشی ءَ را تصحیح کنیں، ایشی ءَ را راست کنیں کہ مروچی ذوالقعدہ ءِ 12 تاریخ انت۔ 12 ذوالقعدہ 1445 ہجری انت۔ اور شمع مسکین تئی لک ہزار وار منتوار کہ شما ردیاں گرے اور مارا باز وشی بی کہ ما ہما ردیانی سرا ما ہن پہ تچ کنگے جہدا کنیں۔ گڑا انوں من شتن تا چارے اخبار ءِ توکا، جنگ اخبار ءِ توکا کہ آودا 12 نبشتہ ات، ایشی مقصد تچکیں ہمیشیں کہ مروچی ذوالقعدہ ءَ را 12 تاریخ انت و شپ ءِ 13 انت۔ جی، شما ٹیلیفون جڑگا ات، بلے پدا سست شت۔ شما بلکنا سوئچ کت کنے، اگاں اے نمبر نہ لگن، دومی نمبر ہم شما، بزاں موبائل نمبر ہم شما جت کت کنے، تنا تانکہ شمے گپ و تران علم ءِ بارہ ءَ، زانت ءِ بارہ ءَ گیش بباں کہ ما زانت ءَ را چون ڈیفائن کنیں، ما زانت ءَ را چون گیشینیں، او بغیر زانت ءَ ما، مئے ہمک روچیگیں کارگشادی بنتیں یا کہ نہ بنتیں۔ اگر ہردیں کہ مئے توکا زانت نہ بو، گڑا ما بزاں نہ زانیں۔ پمیشکا بلوچاں گوشتا کہ نقلا را ہم عقلی لوٹی نا۔ یک زمانگے بوتا کہ مئے استادے گوشے کہ یک مردمے گوشے کہ یکے را نقلے داتا، نوں نقلے رجحان شتا پرشتا، اور برحال یک زمانگے سک باز نقل بوتا، ہیلپر بوتگاں کہ آہاں اسکولاں نقل داتا، ہما کاگدک چٹی کنا پتاتا گو لکھتا، یا کہ نبشتہ کتا، یا کہ ہما نوٹ بکاں چی یا تاک درتگاں، یا کہ ہما کتاباں چی تاک درتگاں تو نشان کتا کہ یہاں سے شروع ہے، یہاں سے ختم ہے۔ گڑا اے مردکارا کسے نقلا را زرتا لکھتا، یہاں سے شروع ہے، یہاں سے ختم ہے، باقی نبشتہ نہ کتگاں۔ گڑا مرد گوشی، ٹیچر گوشی، ما اوشتاں، ما ایشی نقلا گری، ایشی پیپرا پچ گریں، بلے پیپر پچ گرگی نہ، ایشی وتی ہما نقل جندارا ہی کت نہ کتا۔ نوں ادا چی زانگ بی کہ نقلا را ہم عقلی لوٹی، بغیر عقلا تو نقل ہم کت نہ کنے۔ نوں ہمدا چی زانگ بی کہ آئی توکا علم نہ بوتا، آئی توکا زانت نہ بوتا، و پمشکا آ نہ گیشتا۔ نوں شما ہم گوں ما جڑت کت کنے، ما ٹیلیفون نمبر ایوکا 11 منٹ پش کپتگاں، نوں شمئے ٹیلیفون باریں لگاں یا کہ نہ لگاں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، جنید نور شاہی تمپی، زی تو بوتے غیر حاضر، بلے پدا منا تئی واٹس اپ کہ رست، گڑا من سرپد بوتاں کہ تو منا گوش داشتا، بلے ترا نیٹورک ہمراہداری نہ کتا۔ جی، کار نہ کن، مردم ساعت اش نہ دیں۔ جی، جی۔ مرچی ما علم ءِ بارہ گپ جنگ ءَ۔ او علم ءَ را شما چون سرپد بے؟ علم مردم ءَ را کجام حد ءَ تک نپ و پائدگ داں؟ او علم کجام حد ءَ تک سکگی ایں؟ او علم کجام کجام پڑا سکگی ایں؟ جی، لالا جان، باز وش سرا گوشتا کہ لالا جان، موشن کہ علم ءِ دولت ہے کہ علم ءِ تو گاچ کمی بکیا۔ چونکہ گیشی۔ ہرچی کاردامی ہچ ہمراہداری کنگ ءَ نہ شمئے، برحال، جنید نور شاہی تمپ ءَ چہ او اے ساعت ءَ نشتگ گوں گوہارکاں مارا گوش دارگ ءَ او گپ جنگ لوٹگ ءَ ات، بلے آئی ءِ گپ ناسرجم بوتاں کہ مرچی کاردامیانی آ دو ایشو استیں، بلکہ نا اوورآل پوریں تربت ءَ کاردامیانی ایشوز استاں۔ او ما بچاراں کہ کاردامیانی کہ ایشو بیتیں گڑا مئے گوں شمئے انٹریکشن نہ بیتیں، بزاں نزیکی نہ بیتیں، ما گوں شما جڑت کت نہ کنن۔ مروچی محکمہ موسمیات کارگل ءِ حالانی ردا مروچی درجہ حرارت تربت و اے کش و کراں 46 درجہ سینٹی گریڈ ءَ اتکگ۔ او بلکنا آؤکیں اتوار ءَ، ہمے آؤکیں اتوار ءَ ٹمپریچر یا گرمی ءِ کچ ءُ کساس گیش روگ ءِ چی استیں کہ 48 ءُ 49 ءَ تک بروتیں۔ بہرحال، اللہ تبارک و تعالی چہ آفتاں چہ قدرتیاں مارا برکینی ءُ دومی ما وتارا وت پہریزکاری کت کنیں، ما وتارا وت پہریزت کت کنیں، ما وتارا وت داشت کت کنیں۔ اے چہ گرمی ءَ چہ آفتاں چہ دائما ما جہد بکنیں، ما گندگا ایں کہ چاتے پدا بھی ہمے کشکا رویں گڑا ما چاتے تہا کپیں۔ نوں ما گندیں ادا ڈنگرے، ما ہمے ڈنگرا کہ رویں گڑا ما وت ہمے ڈنگر مئے پاداناں درتیں ءُ جہد بکنیں کہ ما وتارا برکینیں، وتی چاگردے ہما لس مہلوکارا برکینیں ءُ انچو کہ مئے بازیں گوشداروک انت، آ لوٹاں کہ ما گپ بجنیں، بلے ٹیلیفون لگتا۔ جی، السلام علیکم۔ یا، اے الٹا رنگ روگا بو۔ مئے ٹیلیفون ءَ چہ ما گوشت ٹیلیفون اتکا، بلے ٹیلیفون ءَ الٹا بوت تو بلکنا رنگ، مسئلہ بوت کہ بجائے رنگ ءِ آہگ ءَ رنگ روگ ءَ لگت۔ بہرحال، جنید نور ءِ منی ہیال ءَ نمبر ات کہ منا ٹیلیفون کنگا ات، بلے آئی ءِ ٹیلیفون سست جتا بوت۔ برے برے کاردامیانی ایشوز استاں، برے برے کاردامگانی مسئلہ استاں کہ نہ لگنت۔ مڑداراں، گڑا اے ساعتا رویں یک کسانکیں پربندے نیمگا، پدا کائیں شمے کلوہ کہ کاہنتیں، ٹیلیفون لگتا یک رندے پدا جنید ءِ۔ جی، وش اتکے جنید جان۔ وشنام آتے۔ جی، جی، ادا تئی آواز شر پیداگیں۔ کمپنی ٹو کمپنی یکیں زاناں، علم ءِ بارہ تو گپ جنگا اتے۔ جی لالا جان، علم ہما دولت کہ علم آج کامیاب تر نیلی، روچ مروچ گیشتر بوان بی۔ علم ہما چیز، علم مردم تہا کشی روشنائی تہا اور سر کنت۔ علم دربرگ و علم دربرگ مئے واسطہ المی ہژدری، پرچہ علم مارا اور ہما سیدھیں راہ، سیدھیں تچکیں راہ بارت و سر کنت۔ بلے، بلے، بلے۔ او علم تہنا وانگ و زانگی ایں اگاں نہ، آدگہ کارانی توکا علم ہم المی ایں؟ جی لالا جان، علم ہر وڑی علم ہستیں، ہرچ پڑا ما بچا یا گونڈوی زاگے بی آئی ہما لوگ توکا ہما علم دار بارتیں گڑا شریں اخلاقے، گڑا گونڈے چوک ہما شریں اخلاقے گما، ادب گما، گپ انسان گما پیش بیتیں۔ جی، بالکل راست گوشے۔ او ہمے حسابا ورگ معاملات بہ علم ترا سکگی ایں۔ ہمے حسابا لوگی معاملات بہ ترا علم سکگی ایں۔ یا ہرچ پڑے بہ بی ترا اودا علم زانگ لازمی ایں۔ اگاں کسی آرا چوکے گورانے، یک ماتے آرا، اگاں آ مزان کہ منی چکارا چی ایں، آ نادراہی ءَ مزان، آ چکے لوٹاں مزان، و آئی ءَ را اے علم مہ بیتیں، گڑا آئی ءِ چک نقصان ءِ نیمگا رو، نپے نیمگا نہ رو۔ جی لالا جان، علم پرچا علم مردم ءَ ہما سیدھائیں راہ بارت سر کنت کہ علم ہما سیدھائیں راہ بارت کہ راہ تچک و سیدھائیں، تا وتی منزل ءَ اور درگیجی و دمان ءَ پیش داریت۔ بالکل، بالکل، صحیح گوشے۔ مارا دینی علم بھی سکگی، ما بھی دینی علم توکا مارا سیدھائیں راہ دست کپیت۔ آ سیدھائیں راہ مردم ءَ ڈائریکٹلی گوشی و پیش داری۔ بالکل، راست گوشے، لک ہزار وار منتوار۔ جنید نور شاہی تمپا چہ آہگ گوما ہمراہداری کنگے۔ تو موبائل سرا مئے گوما جڑتے اور دگہ مئے گوشداروک استاں ہم جڑت کت کناں، برے برے کاردامیانی ایشو بنتے، تئی لینڈ لائن نمبر چہ۔ بہرحال، چمنی نیمگا منی گوہارکانا گپڑی سلام۔ جی، تئی آواز ادا ہم سست، یقیناً تئی کرا کاردامیانی ایشو ایں یا منی کرا کاردامیانی ایشو ایں۔ بہرحال باز جوانیں گپ جت علم ءِ بابتا کہ علم سک وسیع ایں، انچو کہ مامو رشید ءِ قصہ من جتگ ات کہ تو داں مرک، داں تو قبرا روگا بے، تا قبرا تک تو علم سکگے توکا ئے۔ او مردم علم نہ ختم ہونے والی یک چیزے و ہچبر ختم نہ بوؤکیں یک چیزے کہ ما علم کہ سکیں گڑا یقیناً ما بازیں چیزاں سرپد بیں۔ انو زمانگ ماہ ءِ سرا شتہ سر بوتا و ما گنداں کہ آ پرچہ شتگاں، ہمے علم ءِ بدولتیں کہ آ پٹ و پول کنگا ایں، آ ہما سیارہاں چارگا ایں، آ ہما چیزاں چارگا ایں، آ ہما خلاہاں چارگا ایں کہ اودا بلکنا مردم، ہما کشش ثقل ختم ایں، مردمانی جند بالاں وتی تبا ہر جگہ شت کت کناں، موو کت کناں۔ او اودا بلکنا یک زیرو گریویٹی گوشگ بیتیں، زیرو گریویٹی ایں، اودا بالکل گرفت نیستیں او چیز نہ کپیتیں۔ نوں ہمے خلائی شٹل کہ شٹلانی ذریعہ کہ رونتیں برزا ماں خلائی انٹرنیشنل اسپیس اسٹیشن ءَ، او اودا رواں و پٹ و پول کناں، چاراں کہ قدرت ءِ نظارہ قدرت توکا دگہ چی چی استیں، کجا زندگی استیں، کجا زندگی نیستیں، آہانی پٹ و پول کاری انگت تک جاڑی و ساڑی ایں۔ بلے زندگی ہمودا بی کہ اودا آپ بیتیں و زندگی آ جاگہ کہ بیتیں، گڑا آ جاگہ گندگی ہم بیتیں۔ آ جاگہ کہ صفائی بی، گڑا آ جاگہ بالکل گڑا اودا زندگی نیستیں۔ مڑاداراں، وہد وتی گڈی سیمسراں سر بوگی انت و شمئے کلوہ مرچی ہم نیاتکاں، شمئے پیغام نیاتکاں، شمئے میسج نیاتکگاں، انگت تک سر نیاں۔ اے وہدی گچینی وہد و پاسانی ردا 3 بج و 56 منٹ بوتگ انت، بلے شمئے کلوہ نیاتکگ انت۔ وہدیں کہ شمئے کلوہ کاہنتیں، گڑا دیوان ءِ براہ جوڑ کنگ بنتیں۔ و رویں یک کسانکیں پربندی ءِ نیمگا و تنا وہد ءَ تک شمئے کلوہاں چاریں کہ شمئے کلوہ مارا اتکگ انت یا نیاتکگ انت۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما گپ و تران کنیں۔ شمع مسکین ءِ منی نزاں زیکیں میسج پشکپتا و ما جہد کنیں کہ مروچی اے میسج ءَ بوانیں، بلے مرچی ہم میسج دیم داتا۔ جی، شمع مسکین ءِ میسج انو انو ات من سر بوت، گوشیں کہ چو سباہ ءِ سرپتگیں پلا بچکنداں بات۔ آمین ثم آمین۔ علم ءِ دو تہر انت، یکے ہما کہ مردم 4 سال ءِ عمرا وانگ جاہ ءَ داخل کنگ بیتیں، گڑا آ وانیتیں، وانگ و زانگا در بارتیں، یک شریں انسانے جوڑ بیت، وتی بد و نیکا زانت و پدا ڈاکٹر، انجینئر، وکیل، جج، پائلٹ، استاد یا کار و بار ہر جوڑ بیت، کاروبار جوڑ بیت، کاروبار جوڑ بیت۔ دومی ہما کہ ابید وانگ و زانگا مردم علم حاصل کت کنت، بزاں کسے مستری ءِ گورا موٹل و گاڑی شر کنگ یا کہ لوگ و لوگ بندگ، آ دگراناں بل مئے راج ءَ بچار، ابید وانگ و زانگ ءَ چنچو علم سکتہ، چوش کہ دازیں پیش ءِ سرا چے چے جوڑ کنگ بیتیں و شما وت زانت، من نامے بگراں، وہد ہلاس بیتیں۔ بلوچی گد دوچی یک بلاہیں ہورتکاری یے و ایشی ءِ دوچگ ءَ چمانی ہوردگ کپنت، بلے مئے راج ءِ زالبول پہ ڈولے ابید وانگ ءَ گدانی سرا چونیں نقش و نگار کننت، بلے مرچاں ٹپا در اتکگ انت، مشین ءَ مشینی کار گپتگ انت و مستریں زانت وانگ ءِ تہا انت، بلے ابید وانگ ءَ چہ ہم مردم باز چیز در برت کت کنت۔ وہد بوتہ ہلاس، وتی گڈی سیمسر ءَ سر، گوں ہمے پیغام ءَ اللہ ءِ گنج رحمتانی باہوٹ بات ئے۔